pentru Police Air Trails. ድምፂ ፖሊስ ኤርትራ ብህዝባዊ ርክባት ፖሊስ ኤርትራ ወትሩ ሰንበት ካብ ሰዓት 10 ክሳብ 10 ፈርቓን ቅድሚ ቀትሪ ዝቐርብ ኮይኑ ሶሉስ ምሸት ሰዓት 8 ኣብ ሬድዮ ዛራ ዝድገም መደብ እዩ። ብሬድዮን ሳተላይትን መደባትና ኣብ ምክታል እትርከቡ ክቡራትን ክቡራን ንሰማዕቲ ድምፂ ፖሊስ ኤርትራ ከመይ ቀኒኹም? ሰሙናዊ መደባትና ንፍልም ኣለና። ብዜና ፖሊስ ክንጅምር። ሰላም ከመይ ትቕንዩ ዝኸበርኩም ሰማዕትና። ነዝዕለ ዝተዳለወ ሰሙናዊ ሃገራውን ኣህግራውን ዜና ፖሊስ ሒዝናልኩም ቀሪብና ኣለና። ዜና ዘንብበልኩም ተስፊት ገብረ ሚካኤል። ደረጁ ዘይሓለወ ኣልኮል ክሸይጥ ዝተረኽበ ተታሒዙ። ኣብ ዓዲ ቀይሕ ደረጁ ዘይሓለወ ኣልኮል ክሸይጥ ብምፅንሑ ዝተጠርጠረ ዜጋ ኣብ ትሕቲ ቀይዲ ከምዝእተወ መደበር ፖሊስ ዓዲ ቀይሕ ንድምፂ ፖሊስ ሓቢሩ። ተጠርጣሪ ሳምሶን ሙሉእ መለስ ዝተባሃለ ኮይኑ ኣብታ ዝሸቃቅጠላ ድኳኑ ውሑድ ኣልኮል ዝተረፈ ከዓ ሊልን ካልእ ፈሳስን ብምሕዋስ ብናይ ገረቸሊና ጠራሙዝ ክሸይጥ ከሎዩ ብሓበሬታ ህዝብን ምክታል ፖሊስን ብ11 መያዝያ ተታሒዙ። ተኸሳሲ ሳምሶን ንዝተኸሰሰሉ ዘይሕጋዊ ተግባር ኣመልኪቱ ኣብ መወዳእታ ወርሒ መጋቢት ቅድሚ መምርሒ ምውፅኡ ናብ ኣስመራ ተንቀሳቂሰ ካብ ሓደ ኣብ ከባቢ ዕዳጋ ሓሙስ ኣብ ጎደና ዝሽቅጥ ዝነበረ ሰብ ከየረጋገፅኩ ሕብሩ ጥራይ ርአ ብ17 ናፋ ገዚአሉ ኣነ ከዓ መክሰብ ረኺበ ይሸጦ ነይረ ከየረጋገፅኩ ምግዘይ ጉግየ ክብል ቃል ተኸሳስነቱ ሂቡ። 9 ጠራሙስ ዝኸውን ብኤግዚቢት ተታሒዙ ከም ዘሎ ዝሓበረ መደበር ፖሊስ ዓዲ ቀይሕ ገለገለ ሰባት ህሉ ኩነታት መዝሚዞምን ኣብ ህዝቢ ዝወርድ ጥዕናዊ ሳዕቤናት ከይገደሶምን ረብሓ ንምርካብ ከም ዝዋፈሩ ጠቂሱ ህዝቢ ንከምዚኦም ዝኣመሰሉ ሕልና ኣልቦ ሰባት ከቃልዖምን ንጥዕንኡ ዘገድስዎ ነገራት ክዕድግ ከሎ ቅድሚ ዝኣገረ ብቕዓቶም ደረጃኦምን ሕጋውነቶምን ከረጋግፅ ከም ዝግባእ ኣዘኻኺሩ። ኣብዚ ሓለፈ እዋናት እውን ኣብ ዞባ ማእከል ንኣልኮል ኣረቂ ሓዊሱ ክሸይጥ ዝተረኽበ ዜጋ ከም ዝተታሓዘ ዝገልፅ ዜና ኣቃሊሕና ምንባርና ዝስከር እዩ። ኣብዘይ ሕጋዊ ንግዲ ተዋፊሮም ዝፀንሑ ጥርጡራት ተቐይዶም። ካብ ጎረባብቲ ሃገራት በብእዋኑን ብዘይ ሕጋዊ መንገድን ዝተፈላለዩ ዓይነት መድሃኒታት ሰብን እንስሳታትን ከእትዉ ዝፀንሑ ጥርጡራት ብምክትታል ፖሊስን ምትሕባር ህዝብን ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተዉ ካብ መደበር ፖሊስ ጎሊት ዝተረኽበ ሓበሬታ ኣረዲኡ። እዞም ፀሓየ በየና ዓንዱ ሮሞዳን ስዒድ ሑሴንን እድሪስ ኣሕመድ ኣደምን ዝተባሃሉ ነበርቲ ጎልጅን ሞንጎላን ዝኾኑ ጥርጥራት ዋጋ 46620 ናዕፋ ዝግመት በብዓይነቱ መድኒታት ብምሓዝ ናብ ውሽጢ ሃገር ከኣትዎ ኣብ ዝፈተንሉ ክተሓዙ ከም ዝኽኣሉ ዝሓበረት መደበር ፖሊስ ኩሉ እቲ ኣብ ኢድ እዞም ጥርጥራት ዝተረኽበ መድኒታት ኣብ ማእከል ጥዕና ጎልጅ ተታሒዙ ከም ዘሎ ወሲቑ ርሂቡ። መደበር ፖሊስ ጎልጅ ኣብ መወዳእታ እዞም በዚ ዝተጠቕሰ ገበን ተቐይዶም ዘለዉ ጥርጥራት ዝኾነ ፍልጠትን ሞያን ናይቲ ዓውዲ ዘይነበሮም ምዃኖም ብምግላፅ ዘይግብኦም ረብሓታት ንኽረኽቡ ብምሕላን ኣብ ህዝቢ ከውርዶ ንዝኽእል ዕንወት ዕሽሽ ብምባልን ነዚ ሓደገኛ ዝኾነ ተግባር ከም ዝፈፀሙ ሓቢሩ። በዚ ምኽንያት ድማ ብዘይ ሕጋዊ ንግድን ምስግጋር ሕጋዊ ፍቓድ ዘይብሉ መድኒታትን ተኸሲሶም ምህላዎም ተረጋጊጹ ኣሎ። ህዝቢ ንንጥፈታት ፖሊስ የመጉስ። ሕማም ኮሮና ቫይረስ ንምክልኻል ኣብ ጎደናታት ተዋፊሮም ዘለዎ ኣባላት ፖሊስን ፀጥታን ዘሰላስልዎ ዘለዉ ንጥፈታት ዝምስገን ከም ዝኾነ ዘዘራረብናዮም ነበርቲ ከተማ ኣስመራ ገሊፆም። ተቐማጢ ከባቢ ትራቨሎ ዝኾነ ሮቤል ሓድጉ ዘየድሊ ምትእኽኻባት ከይፍጠርሞ ህዝቢ ግዳይ ሕማም ኮሮና ቫይረስ ከይከውን ኣባላት ፖሊስን ፀጥታን ለይትን ቀትርን ኣብ ጎደናታትን ኣብያተ እምነታትን ተዋፊሮም ንሪኦም ኣለና። እዚ ከዓ ድሕነትና ንኽሕሎ ዘካይድዎ ዘለዉ ስራሕ ስለ ዝኾነ ዝምስገን እዩ። ድኻሞም ኮንቱ ከይከውን ግዳ ህዝቢ ንዝወፀ መምርሒ ኣኽቢሩ ምስኦም ልዑል ምትሕባር ክገብር ተላቢቡ። ኣስቤዛ ክገብር ካብ ገዝኡ ከም ዝወፀ ዝሓበረና ኣድም ኢብራሂም ብወገኑ
ፖሊስ ፀሐይ ንፋስን ከይበሉ ንነዊሕ ሰዓታት ኣብ ስራሕ ተዋፊሮም ዘለዉ ንድሕነት ህዝቢ ምዃኑ ከይተሰወጦም ካብን ናብን ምንቅስቓስ ዘብዝሑን ንዖም ዘሸግሩን ዘለዉ ገለገለ ሰባት ሕልና ክገብሩ ምዒዱም ኣብ መወዳእታ ኩሎም እቶም ዘዘራርብናዮም ዜጋታት ኣብ ስራሕ ተዋፊሮም ንዘለዉ ኣባላት ፀጥታን ፖሊስን ብምምስጋንን ምድናቕን ህዝቢ ኣብ ምክልኻል ሕማም ኮሮና ቫይረስ ልዑል ጥንቃቐ ክገብርን ዘየድሊ ምንቅስቓሳት ከወግድን ከም ዝግባእ ተዛሪቦም ብዝተፈንጀረ ቦምባ ትሕቲ ዕድመ ህፃን ቆሲሉ ኣብ ማእከል ካንሸሎ ንዝረኸቦ ቦምባ ትኪ ዝቐጥቀጠ ወዲ 9 ዓመት ህፃን ንመቕሰልቲ ኣካላት ከም ዝተቓልዐ ካብ መደበር ፖሊስ ማይ ዓይኒ ዝበፅሐና ሓበሬታ ገሊጹ ግዳይ ሴሚካኣሎ ዝተባህለ ነባሪ ቀላይ በዓልትየት ኮይኑ ኣብ ዓዲ ግሃድ ኣብ ውሽጢ ካንሸሎ እናተፃወተ ከሎ ኣብ መሬት ተቕቢራ ንፀንሐቶ ቦምባ ኢድ ብእምኒ ድሕሪ ምቕጥቃጡ ተፈንጂራ ኣብ ገጹን መንከሱን ከፊላዊ ጉድኣት ከም ዘሰዓበትሉ ተሓበሬታ ወሲኹ ሓቢሩ ኣብ እዋኑ ኣብ ቦታ ፍጻሚ ሓደጋ ዝበፅሑ ኣባላት ንቑጣ ፖሊስ ኣዓቲት ገለ ክፋል ናይቲ ተፈንጃሪ ቦምባ ከም ዝረኸቡን ህፃን ሴም ድማ ንህፁፅ ሕክምናዊ ረድኤት ናብ ሆስፒታል ከም ዝሰላእክን ናብ መደበር ፖሊስ ማይ ዓይኒ ዝለኣኽዎ ፀብጻብ ይነፅር ሓድጊ መግዛእታዊ ስርዓታት ዝኾኑ ቦምባታትን ነተኩትን ኣብ ልዕሊ ህዝቢ ብሓፈሻ ትሕቲ ዕድመ ህፃናት ድማ ብፍላይ ናይ ሞትን መቕሰልትን ጉድኣት ተውርዱ ምፅንሖም ዝገለፀ ሓበሬታ መደበር ፖሊስ ማይ ዓይኒ ወለዲ ደቆም ኣደዳ ሓደጋታት ዝተፈላለዩ ተተኮስቲ ከይኮኑ ከሎ ገና ከጠንቅቕዎምን ክመኽርዎምን ከም ዘለዎም ኣዘኻኺሮም ዝኸበርኩም ሰማዕትና ድሕሪ ዝሓፀር መሰጋገሪ ኣህጉራዊ ዜና ይስዕብ ዓርኩን ዝነበረትን ሓዋን ብኮሮና ቫይረስ ተለኺፎም ኣለዉ ዝብል ወረ ዘጋውሐ ተኸሲሱ ኣብ ደርባን ደቡብ ኣፍሪቃ ዓርኩን ዝነበረትን ሓዋን ብሕማም ኮሮና ቫይረስ ተለኺፎም ኣለዉ ዝብል ናይ ሓሶት ወረ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ዘጋውሐ 32 ዓመታት ዝዕድሚኡ ተቐማጢ ፎኒክስ ብጠቐነ ተኸሲሱ ምህላው ናታሻ ራምኪ ሰንካራ ዝተባህለት ኣፈኛ ፖሊስታ ከተማ ገሊፃ እቲ ኣፈኛ ወሲኻ ከም ዘብርሃቶ ጥርጡር እታ ጓል 23 ዓመት ዓርኩ ነበር መንእሰይን ኮተቴ ሓዋን ብኮሮና ቫይረስ ተለኺፎም ክነሶም ክንዲ ነብሶም ዝውሽቡ ኮነ ኢሎም ንኸባቢዮም ይልብዱለዉ ዝብል ዘይርጡብ ሓበሬታ ብምዝርጋሕ ተኸሲሱ ብርጋዴር ቢሽናይዱ ዝተባህለ ሓለቓ ፖሊስ ብወገኑ ከም ዝሓብሮ በቲ እቲ ጥርጡር ኣብ ፅሑፉ ዝጠቐሶ ኣድራሻ ተመሪሖም ናብ መንበሪ ቤት ናይቶም ብኮቪድ-19 ዝተለኽፉ ኮይኖም ንኻልኦት ይልብዱለዉ ዝተባሃሉ ክልተ ኣሕዋት ከይዶም ነይሮም እታ ግዳይ ንሳትኹን ሓዋ በቲ ቫይረስ ከም ዘይተለኽፉ ከተረጋግፀሎም ከም ዝኽኣለትን ንዓርካ ነበር ከም እቲ ጥርጥርን ከም ዝገለፀትሎም ውን ቢሽናይዱ ገሊፁ ብኡ መሰረት ነቲ ጉዳይ ድሕሪ ምፅራይ ንጥርጡር ክሲ ከም ዝተመስረተሉን ተንቀሳቓሲት ተሌፎኑ ከም መርትዖ ኣብ ኢድ ፖሊስ ምህላዋን ከ ኣረዲዩ ክሱስ ንምንታይ ዕላማ ምዃኑ እኳ ብንጹር ኣይፈለጥ ንናይ ተጠቀምቲ ኣሳኣል እውን ኣብ ማሕበራዊ መርበባት ሓበሬታ ዘርጊሑ ነይሩ እዩ ኮሮና ቫይረስ ዝጠንቁ ብጉጅለ ኮቴቴታት ህይወት ሰብ ሓሊፉ ካብ ከተማ ሞምባሳ ኬንያ ንሸነኽ ደቡባዊ ምዕራብ 30 ኪሎ ሜትር ርሒቓ ኣብ እትርከብ ከተማ ካዋላ ጉጅለ መንእሰያት ንሓደ ብሕማም ኮሮና ቫይረስ ተለኺፉ ዝበልዎ ሰብኣይ ከም ዝቐተልዎ መራኸቢታት ብዙሓንቲ ሃገር ኣጋዊሐን ብመሰረት ከይ 24 ዲጂታል ዝተባሃለ ማዕከን ዜና እዚ ጆርጅ ኮቲኒ ዝተባሃለ ግዳይ ኣብ ቤት መስተ ኣምስዩ ናብ ገዙ እናተጓዓዘ ከሎ ብርክት ብዝበሉ ኮተቴታት ድሕር ምኽታሩ ሕማም ኮሮና ኣለካኢሎም ብዳርባ ኣእማን ቀጥቂጦምዎ ከም ዝተሰወሩ ድሕር ምሕባር ፖሊስ ኣብ ቦታ ፍጻመ ገበን ተረኺቦም ነቲ ኣብ ኣፍ ደገ ሞት በፂሑ ዝፀንሖም ግዳይ ናብ ሆስፒታል ከም ዘብፅሕዎን ኣብኡ ከም ዝዓረፈን ወሲኻ ገሊፃ ፖሊስታ ከተማ ብዛዕባ እቲ ዘጋጠመ ፍጻመ ኣመልኪቱ ኣብ ዝሃቦ መግለፂ ሕማም ኮሮና ቫይረስ ኣብቲ ሃገርን ህዝባን ዓብዪ ሻቕሎት ፈጢሩ ከም ዘሎን እዚ ኣጋጢሙ ዘሎ ድማ መርአያናቱ ከም ዝኾነ ጠቒሱ ፖሊስ ነቶም ዛጊድ ህይወት ንጹህ ዜጋ ብኢስ ሰብኣዊ ኣገባብ ኣጥፊዮም ተሰዊሮም ዘለዉ ገበነኛታት ንምርካብ ምስዝምልከቶም ኣካላት ብምትሕባር ይዓይ ከም ዘሎ ኣፍሊጡም ናይ መወዳእታ ዜና ፖሊስ ዱባይ ዕፀ ፋርስ እናተጠቕመ ንነብሱ ስኢሉ ንዘርግሐ ሰብ ይሕዝ ፖሊስ ዱባይ ሄሮይን ዝተባህለ ዕፀ ፋርስ እናተጠቕመ ንነብሱ ብቪድዮ ስኢሉ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ብምዝርጋሕ እስከ ሃይሓዙኒ ክብል ንፖሊስ ንዝበደሀ ሰብ መሓዞም ዳይረክተር ክፍሊ ፀረ ናርኮቲክስ ናይታ ከተማ ገሊፁ እቲ ብሪጋደር ዒድ ጣኒ ሓሬብ ዝስሙ በዓል መዚ
بزعبازي كبره كلو نتي كوموز قبره ترطر نقلو توقال لنا عوشت حيدة ساعتاتينا ابتحت قوز ترقاتينا يو إلو محابراو مرباب حابريتان نبور نزيكونا بحريات نسب إنا آرقا التفسحلو مدرخ كم زيكونا دموا أرديوم برغادير حاريب بتوساخي مسعد أفارس زمسرحو نقرات زتا أساسورو سئلتات كونو تصحفات عب محابراوي مربابات حابريتان مزرقاح نسبات نتي زيحقاون أدنزازن دراغ بعلاتهم كفتنوه زواناون كخوون سلزغل كومو كيقبر التحساسيبون نسغونا زي حقاو دراغ ويعز أفارز زتكم زقرب يخون زي شايد سب داقيم ايكنس عورانينا نحبرة سب زقود فيديوتات نزقرز زحاتمن ززرقحن أكالون بحقيق نتححزو إينا كبلكا زربو دمديمون زخبركم سماعتنا نزعل السرالو سوموناوي هقراون أهقراون زيناتات بزتفاتي ملو مزترفو مدباتنا نحدقكم سلام. حمام كورونا فيروس كاب كتما وهان تشاينا تبقسو نام العالم ابزحات سرقزين قلتوف نهارن كلاب عمخالو اقريمون اسم بيدونيو اب هاقرناون از حمام اب قلو حدا سوات دحن مرعيو منقستي مس اهارتات مستر تعنان كالوات مشارختن كوينو نمم كاتو كعوزا كاب جمر وحد اياو تزارن كم اكان نايز دما بوليس ايرترا اما لا هاقر ابالاتو بموفار ساتتان وحسنتن هزبي نموحاس اجامو اما بركات تيركاب بزعبازي أولنا حباني معنى مس أبزواتات زركبو أزازتين مدبراتن ترى أولاتن بتليفون زكايدوتو زررب سعبو يقرب مرباتنا مكتال التركبو سماعات نمتو بوليس كميك أنهم نتب العلوة حيل عمام حمام كورونا فيروس زوات أمام رحيتات نمغبار بوليس إيرترا مس مشارختو مالت حيلتات تسطان مكلخالن أمنو تفسراح كركبن كلو هزبغا أبغوز أبو مخانيو نس حمام زمكتو زلو يخون بر اتزوات أمام رحيتات ملو أبو ملو يخبر علو كبها لايك ألن سلازي نتوم بقلز حلف النتوان سبات زرقايو شللت النتات نم إرام توافير لو زلو نعيسران 14 ساعتات عقل قلوت عبر كتقو انتاي مثل كاب عين هزبي زي تخولي كونن بزعبا سهلو كونتات بزملكات عبزي تفال عليها كتماتات هاقرنا مستر كابو عزاست مدبراتن عبالات بوليسن بتليفونز قبرناك على مدقع اللو بختم عبادة كنجمر بوليس باتع عينات انحنا زخبركم سمعتنا حج دماء نبكة مع حسب كنبل بدو سمي اسمع مريم انس جنس قولهم وانتقشي
صبح خير علينا البوليس درجة مالتي لبشت النوطة أنا كابنه طب فرق ليتي دلو زي عرفتي صرح لنا أيوه ككمال لينوتو أبد لا يبغى قال كله بصراح بيجي لنا مالتي قديت أب مقبلك كم يعلقهم قديت كسافة جي درجة مالتي صرح زيادة ساعات سلزلنا نحنا نوفر سلزلنا كسافة جي زي كوفيد 19 كاب زجاجة مالتي كبرت قديت بحال زجاجة نيلنا مهنياتو شو نخيط سانك نحنا أبتعو صرح نازلنا مالتي زبوطة عسد تمشات زي حقا ونقدر قلق رأي اللبوطة يقل الله تمنقصها بحي البوليس نستهزي زقورة زلو وغدت قدرت دارقا يلا إذا مثلنا هزبقل إذا قبا رقوط اللي حلنا عبدالجا محسابل لنا زود حتي بيعاتو زغونا وانا ويا حضريتا دلو وخلو اللي يسأليو حتي بيعاتو إذا قباك أنا بحال افتاعتيو نقبل لنا مالتي زنو بورنا أسرات بس إذا قبا أجرنا بقوانتن ماسكيران دا قبرنا خاء نتابع النوم دا خاتلنا خاء نشنوم شنتريت أبالاتك تنك أوت قبلوهم دوما بلك زقرمك غمان ناي أبالات منا برونا محابرا وجي وتي نيرو وي غمحانتي ترنفت سبرا خوينا ينا نغيد نيرنا حجيك إن زقوان مساركة زقوان أو حمان مثل لازم إنه مكات تخلق قد فيه ما أدخل يترف غمان دخال علينا بس بياتنا نبلع لنا حد خط حد زحلفة بزعلات حمام بزقبة أفلوطه وحيزو كمزبا ينقون تحدين تحدين معدو تحدين تحدين معدو كل الناس كان عاد حد زبالة لسه درجة أفلوطه أنا كبيلو درجة حتنا حفيلو بتعني نغوغ أنا كايدا نغيدا لنا كله على غنة طويل بينو تي أبال نفسه وكهو بزقبة جرح اللي يعمل مالو أنتار نزي كورونا فيروس نمتفع مالي من ساعات أب عصب دلوخ كم هي علو تنقحات علو ديو ولا شللت الناس الرأ علو ديو علو تنقحات علو جن علو خب الكل خب مول أيقونة زبز حسب تي بمية وعشرين حريقة تزبز حوي تي لعلي أما نعيش وقت أنا ويك لعلي في فعل حدا كبار نقش بلك نتي تكباريون بلك أباك أمالك كتوفر كل غاسي سلمن تاي بوليس يوفرو سلمن تاي أي تقام حورات يوفرو أبوهم ترى يسرح لما انت يزرس بعلو دي حقزون يبل كمان بنتارو سلما انت يزرع أنا انت عنا ناندي زوم سبات زيون كمان تنفاس زلو بوسن ديو ولا أقوى محاورات حقو خينوم يزرق وقل قل انتو تمزازو سلما انت يقناب أمنا مرقص زولو سبات تري إيخا نايرا حد تسألو تي دخونة دخونة نقر ندحر ريومون أبزخونة ساعد دويلو كمزلو كمزو وطائلو مزحبرو نقع حتى لو جنكا الله أنا أترك الله من الوقت حلاس الناس بيجوا معندهم نقحت زبور لهم جم كنت سألك هذيك الله قل أنا بزقبة عند زورنا خاء نزور كم يوم عين السلاك وفابينا أردينا جيزي أو سيبنا ردوهم كم زلوا جيرنا خمان قلنا وي كالات زاريبنا تقرر مهم مالي تهبون هزبي يخون ولا نتمنى سيحة فشان كتما عسب دلو يخون أولا بدعوة زحمة ملكتك انت تكتب لهم تدلي منبر ويكا بيوت متصل مالت نصبح من معدا وصل زغونة نحنا كله مالت عبي كله سبت زيادة خامن اسات رأيي بقى نايز مسأس رأيي سل زغونة في كفالت نايز هاقر نايز ولد وصل زغونة أبلو مقينو نصبح تمت اندحر خينو مجمري أبزالومي كوفيد عصر تجعاتا بلعنت انقاقي بالسرية بلقحت مجمري على نفسه بدحرين صدرا بيتو بدحرين حبرة صابو بدحريقة زوبون نهاجور مالك دحر دا تنكبو بلكا بكا ازي انا رجسني مولو بمولو طاقات ارنا بيكونا فنطفقونا خلينا مولو ازبير تراخا كارد زولو كنقالا قل انقاقنا خم كدمنا نحيل جنو تخوينا تحجي زلنا مخفة حراي تزبون سامعك اللو يقني اللي جابنا سلام تتان علم أم مفتقر بعلو تاكاو صلو زمنات أهلي فوم يوم أبزي زلنا يو زمنك جابنات أبكمي درجة اللو بزعبازي تمزغن تكو كورونا فيروس سب يغزف جابناتك بزبلا رستي زردالو تحفالو نكتاتل
وقتو زي كورونا فيروس ساقو كوفيد عسر شاعتز تباهل تلابعن قتالن حمام نسب كم زشقررن أبيتو خم شكوت انجيرو نعلمنا خم فتفتا أبزر كبول زلو وقتينا زلونا هراي علمنا بكورنان ورا كورنان سي تنهوت ألا قبناتن قبن نياتاتن كميالو أبطا ونطاوي قبنات ببزحي زرعي اللن كابزنبرا كتماتات حبرات منقستات أمريكا حانت زغانت جيكاغو سري كورونا فيروس سب كاكابوزو كيوت كابز اقاد مدحر مسنا عمي كمزقوان بمود دار مس نقدي اتفارس تأساسورو قبنات نابربع انكلتن ميتاوي وريدو مالو بتا مغنيات غالا أخبر تحقي كمزولو أساقاقرتي أدنزستي دراك كساعتي بسنكزي تنفاس بزحلف زولو تلاواعي حمام ترغمش زولو وطبا تنفاس زر تحبيكا متزباي انت زيكوينو كالم ريكاس لزيبولو ميم زمتن زولو حبريتا خمزمو الكتو يبل يوسيف لوبهز زسمو تبغاتهم عبيتي نوغادو دراك بزعبازي كغلز كولو نساتمون اي تعاممونوكو أنكواي نزخونا نجر أبزخونا بوتاخ شوتو نرؤسهم كابزلوا فحد كبلون يخولو يلون أبزجزيزي أب شيكاغو بزحي قبنات ناب عصر تميتاويت وريدولو أب تاريخ أمريكا نفلم أوان أب كتما نيويوركون أب وشتي كلتا أنا ناب أستاد أربع ميتاويت من كل قالو تأمريو زبهالو لزلو بعد مسی معکل حبریتا ویروس نیت هاجر کم زدم به او اب نیویورک با حفشا عوشتی ورهی کم قتلات صوت او عمد کتری گذا سرکا سرکن سرک میکنن ز اموسلو عبیت جبنات با عصر تغلت میتاوید نکیمالو اب لس انجلوسون بسلا سامی تاوید مقدارم تفلیت الله اتوم کاب گزا وی گزا سیروم بمتاو سرکوز نبورو سبات لعلی کالوت بکورونا فایرس حقوسات زی مخانوم زگلت سرگنتی جو گیا کالون نساتوم سب کاب گزو سلزی وط زلو ششایمیو تاعتیوم زلو ایلو اتوم سراتی کاب گزا ها توت اللو میم تبیو سب کا کورونا فرحیو ای وطن اللو همان کورونا فایرس نخولیو ارخاقی بلو زلو لاتین امریکاون اب عصرتات عمتات ترأيون زي فلت من كل قال قطري قبناتيا بأنكرو تعزب زلا أربعا شوعاتن عمت زي عدميو إل سالفادورياوي إدواردو بيردامو سرحتن يهن تأيو قبنات قتلت عمنا قديلو ميم قبناوين قجلخا كم قدم دفيروم نسهب إيهو يلون يبل نسو نكوفيد عصر شعاتن تلواقون تغيسو كزارو كلو كمز مثلني قحلون نزاروحم فريحم لالو بت فایروس که لکافو سگاس لزلم تنکسیلم کابگوزم ایوت نیوم حبی ادواردو از کرمیحیدت عمدهات معلتوی شدیش میتیز آخلو جبنات کتلت زفت املاز نورو ال سالوادور حجیب بگمگم کلته اصلتات معلتیا تمزجب زلع تن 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 هجروی ساستیکسن نیتا هجر کم زمتو ات هجر توی پلیستاتا مترارن وجلتات جبن نحر حدوم كي واقو مسموع من كندي روحتي مقدالتوم جبنات يغنمبر سري كورونا فيروس من كسا أسبات مدراتون قدو جيريوم أبتا أبزحال فورحي بزحي جبنات ناب 84 ميتاويت وريدوز ترعيلا بيرون تيغنتات تماسا سالي زلو ناكا تما ليما جنازي ريسا زغونة راول غونزالز ادم معالتاوي لعلي عصر تحامشت ريساتات زبوز حقاب اتوم بيسر نايستقوتلو زغبال زنبرة ابزغي زيزي زغنز ريسا وي زغنز عميل بمسانو ابتاولاو تنمسيسو يوع المهلاوي قلت لو مغنى سرح زيلة خايا مارر زغطلو وي بحادقا تشكر كرتيز موتو سبات دارقاي اللون أبدو أفريكا نسلسلت تلبدا كورونا فيروس نمبتاخ زيغاتاتا أبايتوم كرقوتو زاس قدت سقومتتات مستوسدة سومونا بزي ملق زيز ترعي متحات قبنات زودونتو مخانيوم بوليس تهاجر زغولتو بيكي سلا استوهالة عزازي بوليس عمي كمزقوان نزنبرن حجن زولون بمنتصار كمزحبرو قبنات توتاو عمد كابشو عتميتي ناب ميتن حدن كالوت غونس استحوصوم كبتي جبنات كاب كلتشحن شدشميتن سبعن سلستن ناب اربعة ميتن حمسان شدشتن جبنات كتلت دما كاب سلستميتن عسران شدشتن ناب تيسعن اربعة
ለጠቅሙ ባሎም ሐቢሩ አብ ሀገርና ኸ አብ ሀገርና ቋ ከባንቱቡ ከምዚ አብዘን ካልኦት ሀገራት ክንሪኦ ጸናሐና በብዝሒ ይሁን በአይነት ዝጋኑኑ ገበናት ኔሮም ንኽባሃል ዝከኣል ኣይኮነን ሕጂ ርጉፅኡ ነዚ ኮሮና ቫይረስ ዘስዓቦ ሕማቕ ኩነታት ከም ጽቡቕ ኣጋጣሚ ወሲዶም ሃለኽቲ ኣቑሑ ሓቢኦም ጸኒሖም ብዕፅፍታት ብምሻጥ ሃብቲ ንምድላብ ዝጓየዩ ውሕዳት ሰዓት ነጋዶ ኣለዉ ገንዘብን ንብረትን እናማቶም ናይ ምምንታፍ ኣመል ዘለዎም እውን ኣብታ ዕድል ዝረኸቡላ ቀንጠብጠብ ምባሎም ዘይተርፍ እዩ ብሓፈሽኡ ግን ስርቂ ይኹን ካልእ ገበናት ኣብ ሃገርና እውን ሰሪ ኮቪድ-19 ነኪ ምህላውስ ዝከሓድ ኣይኮነን ኤርትራ ኣብ 6 ዘዋታት ሃገርና መደብራት ፖሊስን ንቑጣታትን ኣቕሚ ይርከብ መሰረታዊ ዕላማ ናይዚ ከዓ ገበናት በደላትን ትራፊካዊ ሓደጋታትን ብምክልኻል ሰላምን ፀጥታን ህዝቢ ውሕስ ንምግባር እዩ ሕጂ እውን ንንጥፈታት ፖሊስ ኣብ መኸቲ ኮሮና ቫይረስ እንታይ ይመስል ንኣዛዚ መደብር ፖሊስ ግን ንዓት ብቴሌፎን ኣዘራሪብናዮም ኣለና ሄሎ ሰላም ከመይ ሓዲርካ ኣስገን ኣብቴ ክዳና ዓይነብቃል ኣዛዚ መደብ ፍሻ ብዛዕባ ኣብ ግና ዓደሎም እዚ ሕማም ኣመልኪትካ ኣባላት ይኹኑ ህዝቢ ዝኸድወሉ ኣለዉ ንጥፈታሲ ኣብ ከምዚ ከመይ ኣካይዳ ትኸዱ ኣለኹም እዚ ናይ ኮሮና ሕማማት ናይ ፖሊስ ንጥፈታሲ ብጀካ ትውፅት ጉዳያት እንተዘይኮይኑ ኩሉ ኣብቲ ድሕነት ናይቲ ህዝቢ ኣተኪሩ ይሰርሕ ስለ ዘሎ ፖሊስ ካል ዝመደበርካ ከም ኩለን መደበራት ካልኦት ማለት እዩ ከም ኩሉ ንሱ ከዓ ኣብ ንጥፈታት ሮንዳዊ ንጥፈታት ካይዳልና ማለት እዩ ካንኮ ሽ ህዝቢ ከ ከመይ ተሓባበር ኣሎ ቅስቃሳት ይረአ ኣሎ ዶ ህዝቢ ምትሕባሩ ልዕሊ እዩ ኣነዚ ምንቅስቃሱ ብጀካት ንናብሮም ንመዓልታዊ ዝኮነ ኣስቤዞ ክገብር ዝወፅእ እንተዘይኮይኑ ስለ ብዙሕ ምንቅስቃስ ዳርጋ የብሉን እዩ ክበሃል ዝጋል ማለት ኩሉ ግዜ እቲ መናብሮ እቲ ሰብ መናብሩ ዘድልዮ ነገራት ግን ኢሉ ዝወፅእ እንተዘይኮይኑ ካብ ዝተፈላለየ ቦታ ዝመፅእ ዘይኮይኑ ንክገዝ ኢሉ ህዝቢ ምትሕባር ንዕኒ ኣፍልጡ ከማን ጎስጓስን ገለን ስለ ዝተገብረሉ ኣናሓሽ ኩነት እስያትከ ብንቕሓት ዶ ሒዞም ኣለዉ ከመይ ኣለዉ ትብል ዎ መንእስያት ኣብቲ ኣብዚ ንዞባት ዘለዉ መንእስያት ንቕሓት ዳርጋ ተረድይዎም እዩ ኩሉ ግን ሓደ ሓደ ከም ግሩፖ ኮንካ ከምዚ 2-3 ኮንካ ብሓንሳ ምሕላል ገለመነታት ምስቲ ፀቕጥን ያሃሩ ገለ ግዲ ኮይኑ ንክናፈሱ ገለ ኢሎም ዝወፁ ገለገለ ተርዮታት ኣሎ ኩሉ ግዜ ክግታብ ዘለዎ ንብሎ ኩሉ ግዜ ክጓሰጉሶ ዘለዎ እንተዘየለ ግን ንሰውን ገዛ ሰም ከም መንእስያሲ ተረድይዎም እዩ ዳርጋ ብፅዳሕን ኩነታት እዩ ዘሎ እዩ ይበሃላል ዝኸበርኩም ሰማዕትና ነዚ ኣጋጢሙ ዘሎ ሕማም ኮሮና ቫይረስ ንምክልኻል ህዝቢ ኣብ ስራሕ ተዋፊሮም ምስ ዝርከቡ ኣባላት ፖሊስ ፀጥታን ምክልኻልን ክተሓባበርን ንዝወፁ መምርሒታት ብልቦና ከተግብርን ድምፂ ፖሊስ ተሰኻኽር ኣብ ናይ ሎሚ መደብ ግጥሚ ከይትሞቱ ተማወቱ ዝብል ኣርእሲ ዝሓዘለት ኮይና ብተመዝገምትኩ ዝተደለወት እያ ክትከውን ንከታተል ከይቱማቱ ተማወቱ አንታፊሊ ዘበኑ ዘበን ዝኮረና ቫይረስ ዝብልዎ ተካል ሕማም ምዃኑን ናፈለጥካ ስፈልፈል ክንዲ ትፍንተት መሊስካ ትስኽተት ተባሂልካ ፅፈፍ ትትንክፍ ትትንከፍ ክትልከፍ ክትለክፍ ምሒር ከለፍ ከለፍ ሰብ ይትረፍ እንታይ ይብለካ ቫይረስ ቁሩብ ዘይትስከፍ ሕጂ እውን ማይን ሳሙናን ፍቶ ኣዕፊርካ ድረዞ ኣርኮሎ ወስኮ ኣንታፊልሞን ዓኮ ከግሮም ሩምብ ረብዮ ንርእስኻ ይብኮ ንዓይስ ኮረና ይጥቃዓንን እዩ ክትብል ዓፈርፈር ዓንጀልጀል ደፈርፈር ብናይ ኮቪድ ዓረር ኣዝግብ ከይትምንከል ትትረፍካ ዛ ኮለል እንተኾነ ተማህለል ኣቋሪፅካ ዓንዘር ኣብ ገዛ ተዓቆር ረሓቕ እውን ካብ ገበን ኣይትበል ጠንቀምቀም እናሰማዕካ ይትፅመም ኣይትሕምም ኣይትሕመም ክትብል ዓወን ዓወን እንቅብ ከይትልከም ካብዛ ናይ ጉሩብ ጌም ብሻዕኻ ህደም ጌሩካ
ام گلا سبیب تو نگر ندوتره ویروس کی گرگره کاب اکوم تا آلان سدرا خاله حزکا خیبوک اتاره وزای بلون کره یت عم کاون عره توش شبم بره کی تخون نبره کمای خا گبره سمع معدو حکیم لمد مبالون تن امن تزخون تبهالو فتصم کی تخون قدم دقیم فیل لبم نحقن ممرحن تقبر نخت دحن فركع عقل تتسبب كاب توس مسمى تحاف عواقع إلك كالو فقيع مدب زي تسرع كاب دو تفزز سراح زي تمهز تخلص زي تخسكس كاب بخوف تدنزز كرياون تعاد إلكي كورفف مبال ويحاف كوف بخمي كل الكف بورزي زي تنكف سنكف حساب سناف وقيد هاتفتف أزرقم فيروس النابل سلفف نابيتم كياتو رقعن معقاتو مسكرار كتاتو لكن تفناتاتو زفف أصففو بصريت مكتو وخيت موتوس يلا تماوتو كبراتن كوران سمعت دمس بولس إرترا للموز بلنا مدبات زوم كتكاتلوم زسان حكم يمنيروم أمدلاون مقربن نسخم سنحنا كابتن برها الزكرياس تمزقن تكو إرميس أصفها تسفيت قبر ميكال حامني معنى أوهاري موسيقى لانا مستكنشان شايتم وصوب مخانينا كساب زمت اسمون بخالق مدبات نرخب سلام كنان.